السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ اساں ودے ہیں اتھے اپݨے علاقے چ، پنجاب دے اندر وی آئی پی سوہݨا ماحول ہے اور ماشاءاللہ اتھے بادل وی ہن، سورج جیڑھا نا بالکل لکیا کھڑے اور ماشاءاللہ خطرہ وی ہے ذری اندھا ایہو جھڑ مینہ دا، لیکن اتھے نال بج تھیندی کھڑی ہے، کبوتری باز بج کھیݙدے کھڑن۔ اے انہیں دی اٹھݨ ٻہݨ دی جاہ ہے وے۔ اے ݙیکھو سراݨے گندیاں لاتھین تھیاں نال پاݨی دے تے کبوتر اݙدے کھڑن۔ تے باقی سنگت وی آئی پی سوہݨا موسم ہے، کیا ہی بات ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اگر نویں وے تاں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تیرے کمال محبتاں ہوندن۔ تے ایں ٹائم ݙیکھو واڑ وی ماشاءاللہ وݙے وݙے تھئے کھڑن۔ تاں کئی پاسے جاں واڑ رہایا کائنی، لیکن اتھے جیڑھے نا وݙے وݙے تھئے کھڑن۔ ٻہوں ہی سوہݨا موسم بݨیا کھڑے۔ ݙیکھو اے کھوکھے کھڑن تے اتھے بدوں تھیاں پن۔ ماحول ہے ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ کبوتر ایویں اݙدے کھڑن۔ اے ݙیکھو اے اݙدے پن کبوتر، اے لڑسن۔ واہ بھئی واہ، پنج چھی گروپیں دے کبوتر ہن۔ وݙی حیاتی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اے سئیں ساݙا علاقہ ہے، ماحول ہے اتھے۔ واہ بھئی واہ، سوہݨا موسم ہے، ماحول ہے، کبوتر اݙدے کھڑن۔ واہ بھئی واہ، کبوتر جیڑھے لتھے وٹھیندے پن۔ واہ بھئی واہ، سنگت ݙیکھو۔ او ݙو کھوکھے میکوں لڳدے بند تھئے کھڑن۔ او تریجھا وی، لیکن اتھے جیڑھے اے نا ماحول اتھے ہلی۔ اے تلے مستری صاحب ٻیٹھن تھے۔ ہاں، ایݙو سارے وسیب دے ملک ہی ٻیٹھن۔ اے کیا بند تھیندے پن؟ ساݙے آوݨ نال کو بید دی موقع ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم ہے۔ ہݨ او اݙیسن۔ اے کھوکھے کو بند تھیندے پن۔ نال والے اوبلے ݙو کھوکھے ہݨ کو کبوتر کڈھیسن، انہیں دا پیڑ لڳسی۔ باقی سنگت ہݨ نال والے کھوکھے والے یہاں کو کبوتر کڈھ گھدے نے۔ ݙیکھو ماشاءاللہ، اے لانگ گروپ ہے، پروں پتہ نہیں کیڑھا گروپ ہے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ اے کھوکھے دی ہݨ کٹائی تھیسی۔ اے ملک جمیل صاحب ہن، ماشاءاللہ۔ ساݙے وسیب دے ملک ہن۔ استاد مرید پہلوان بھٹہ صاحب وی ٻیٹھن تھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ بھئی واہ، وݙی حیاتی۔ ملک طالب درد پروں آندے پن۔ مل دیاں کو جابر ہن، ماشاءاللہ، انہیں دے تلے 100 بندہ کم کریندے۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ یہ ٹھیک ہے؟ وہ گھا جناب۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ اے ملک سائیں نال حاجی اعظم صاحب کھڑن تھے، سعودی عرب دے کنگ ہن، وݙے ٹھیکیدار ہن۔ انہیں کوں بندے بڑے لوڑن، لیکن اساں نہیں ویندے۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ اے واپسی کیوں کریندے پئے؟ اے واپسی کیوں کریندے پئے؟ واپسی کیوں؟ اے اُݙے ویندے پئے، پکے پکے۔ اے انہیں دے لتھے ٻیٹھے ہیں۔ بھلا او وٹھی دے دے کہیں پئے کھوکھے۔ پیڑ دی ہے، پیڑ۔ اچھا، کھاڑا تھیندا پئے؟ کھاڑا تھیندا پئے۔ واہ بھائی واہ۔ سنگت، کبوتریں کوں کھاڑا ملدا پئے، بد کینی، بد دی تیاری تھیندی پئی ہے تاکہ اڳتوں ولا جو بد لڑن، اے ٹریننگ اچ ہوون، ماحول اچ ہوون۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، بڑے کمال محبتاں ہوسن۔ باقی لو you.